السلام عليكم ورحمة الله عليك، كيف ان شاء الله تكونوا بخير وعلى خير. جوست كومنيو افيك لا ديرنيير بارتي من لي مورا اللي غادي نشوف فيها لا ليني بلاكيتير و لا ليني ترومبوسيتير. في هاد لا ليني سي سامبل، ما فيهاش سوا بزاف، نشوفو جوست لو نومبر دي ترومبوسيت ولا دي بلاكيت، واللي هو انتر 150 à 400 000 بلاكيت بار مليمتر كوب. صح، دي نوت هنا بغيت نزيدهم لكم. ان سيتو بيني، سيتو معناها سيلول، بيني معناها ديمينيسيون، فيدور كو لا ديمينيسيون دون سول ليني، ليني وحده لو نومبر تاعها هابط، سواء ليني روج ولا ليني بلونش ولا ليني بلاكيتير. بي فيدور دو سيتو بيني، سيتو صح سيلول، بيني معناها لا ديمينيسيون تاع لي دو ليني، سواء حنايا ليني روج مع ليني بلونش ولا ليني بلونش مع لا ليني ترومبوسيتير وهي رايحة. Et la dernière cytopénie, où il y a la diminution des trois lignées. J'espère que les informations sont simples et utiles. J'en ai rédigé comme un hémogramme. C'est bon, un hémogramme d'un malade. On a redormi. J'en ai dit, mais là, il y a un qui va vous dire. N'hésitez pas de laisser un j'aime, un commentaire et de m'abonner. Et si vous avez des questions, bien sûr, n'hésitez pas de les poser. Et merci pour votre attention. Donc, je vous dis à la prochaine. Et on vous dit à la prochaine. Salam.